السلام علیکم، یا علی علیہ الصلوٰۃ والسلام مدد۔ ݙیکھݨ والے میݙے ویور، مولا تہاکوں سلامت آباد و شاد فرماوے۔ یقیناً تمام مومنین خوش و خرم ہووو۔ انشاءاللہ مولا تمام مومنین کوں وسدا آباد و شاد فرمیسے اور یقیناً تمام مومنین خوش ہوسو۔ اڄ میں تمام مومنین واسطے، کیونکہ اڄ 14 دا ݙینہہ ہے، رات 15 دی رات ہوسی، شب برات دی رات ہوسی، نجات دی رات ہوسی، اور جیڑھی وی حاجت انسان رکھیندے اور پورے سال اچ پوری نہیں تھئی، تاں یقین کامل دے نال اڄ دی رات جیڑھی آسے عبادت فرمیسے، انشاءاللہ، انشاءاللہ اللہ اوندے تمام معاملات حل فرما ݙیسن۔ حضرت تقی بہجت رحمۃ اللہ علیہ ہک ٻہوں مشہور و معروف ہستی گزرن کہ جیڑھے اللہ دے خاص بندے، وقت دے ولی اور سچے امام زمانہ دے نمائندے ہن۔ انہاں دا ہک واقعہ اے ہے کہ حضرت توں پچھیا ڳیا کہ اے تقی بہجت، اے ݙساؤ کہ انسان دا اصل رستہ کیا ہے؟ تو او فرمیندن، یقین کرو کہ انسان دی کامیابی اور ہدایت واسطے بہترین رستہ ہے اہل بیت علیہم الصلوٰۃ والسلام نال توسل، یعنی اہل بیت علیہم الصلوٰۃ والسلام نال رابطہ قائم کرنا۔ ہݨ سوال اے پیدا تھیندے کہ رابطہ کس طرح قائم کیتا ونڄ سڳدے؟ تاں حضرت تقی بہجت رحمۃ اللہ علیہ فرمیندن، ضروری نہیں کہ انسان مصائب پڑھ کے، گریہ کر کے اہل بیت نال توسل حاصل کرے، بلکہ ہک چھوٹا جیہاں عمل ہے۔ فرمیندن او کیا کہ ہک دفعہ اپݨے جیڑھے کم وی شروع کرو، یعنی جیڑھا کم بھی تساں دنیا دا یا عبادت دا شروع کریندے ہیوے، تاں اوندے وچ کیا کرو کہ ہک دفعہ درود پاک، اللہم صل علی محمد و آل محمد، ایکوں پڑھ کریں دل دے گہرائیاں دے نال اپݨے وقت دے امام زمانہ کوں آکھو، مولا ساݙی مدد فرماؤ، ساݙا ہتھ تھامو۔ فرمیندن، یقین کرو، جیڑھا انسان بھی اے عمل کریسی، بلکہ ٻہوں سارے مخلوق خدا بندے ہن جیڑھے اے عمل پئے کریندن اور اہل بیت علیہم الصلوٰۃ والسلام انہاں دی مدد پئے فرمیندن۔ تاں یقیناً اساکوں وی چاہیدا ہے کہ اساں اپݨے ہر کم کنوں پہلے اپݨے وقت دے امام کوں یاد کروں۔ وقت دے امام کوں یاد کرݨا ٻہوں وݙی عبادت ہے۔ اور ہک روایت ملدی ہے کہ جیڑھا انسان اپݨے وقت دے امام کوں یاد نہیں کریندا، خدا نخواستہ اگر او ایں دنیا توں چلیا ویسی تاں او جاہلیت دی موت مرسی۔ اللہ ساکوں اپݨے وقت دے امام دی زیارت دی سعادت نصیب فرماوے اور اپݨے امام کوں یاد کرݨ دی توفیق عطا فرماوے۔ تمام مومنین، تمام ݙیکھݨ والے ویور کوں التماس کریساں کہ مہربانی فرما کریں میݙے ایں چینل کوں، اکبر شمسی 512 کوں مہربانی کر کریں سبسکرائب کرو، زیادہ توں زیادہ صدقہ جاریہ سمجھدے ہوئے شیئر کرو، تاکہ کوئی ہک انسان ساݙے ایں ݙسائے ہوئے عمل دے اتے عمل چا کریسی تاں ساݙے واسطے بھی اور تمام مومنین واسطے، جیڑھے جیڑھے شیئر کریسن انہاں واسطے صدقہ جاریہ بݨ ویسی۔ اور مہربانی فرما کریں زیادہ توں زیادہ ساݙے پوری ویڈیو کوں ݙٹھا کرو تاکہ تہاکوں اینڈ تک ایندے تمام معاملات دا پتہ لڳے۔ والسلام، یا علی مدد۔